السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ امید کرینداں کہ سارے دوست احباب بالکل ٹھیک ہوسن۔ تے جی دوستو، حاضر تھی ڳئے ہک نویں کہاݨی دے نال۔ اڄ جیڑھی میں تہاکوں کہاݨی سݨیندا پیاں، اے ہک پیر ہے چن شاہ۔ اے پیر چن شاہ دی کہاݨی ہے۔ او پسرور دے ہک گاؤں دے رہوݨ والا ہئی۔ سید خاندان نال اس دا تعلق ہئی۔ تاں اے ہک نظام قدرت ہے کہ اچھاں دے گھر برے ڄم پوندن تے براں دے گھر اچھے وی ڄم پوندے رہندن۔ تاں دوستو، ٻیا اللہ پاک نے ہر بندے دے وچ کوئی نہ کوئی صفت رکھی ہے۔ تاں جیڑھا پیر چن شاہ ہئی، اس دے وچ ہی اللہ پاک ہک ایسی صفت رکھی ہئی کہ جیڑھی اس علاقے دے وچ کہیں بندے دے وچ او صفت کونی۔ او صفت کیڑھی ہے جیڑھی اللہ پاک اس کوں ݙتی ہئی؟ او بھڄݨ دا ٻہوں زیادہ تیز ہئی، ٻہوں زیادہ تیز۔ اوں علاقے دے وچ اس the challenge ہے کہ کوئی بندہ میکوں نپ کے ݙکھاوے چا۔ کوئی بندہ اوکوں نپ نہیں سڳدا۔ سپیڈ دا تساں خود اندازہ لا گھنو دوستو کہ اگر او بھڄ پووے ہا نا تاں گھوڑی اوکوں نہیں ملدی۔ اے اس بندے دی سپیڈ ہے، ٻہوں زیادہ سپیڈ ہے۔ تاں بری محفل دے وچ جیڑھلے او بندہ ٻیٹھے تاں او چوریاں کرݨ لڳ ڳیا۔ چوری کرݨی تے بھڄ پوݨا۔ مل تاں سنگدا کوئی نہیں۔ وزن چا کے او بھڄ پوندا ہئی، او ایسا جوان ہئی۔ وت اس دا جیڑھا واردات واسطے ایریا رکھا ہویا ہئی نا، او رکھا ہویا ہئی جموں کشمیر والے پاس، سیالکوٹ توں ایویں نکلݨا تے سدھا جیڑھا نا جموں کشمیر۔ اتھاں سکھ رہندے ہن۔ اس دا مین ٹارگٹ جیڑھا ہئی نا، او اے سکھاں دا ہئی۔ اتھاں ونڄ کے جیڑھا نا انہاں دی چوری کریندا ہوندا ہئی۔ اس دا پیو اس کوں ٻہوں منع کریندا ہئی، آہدے، یار، ایویں کر بھئی، اے برے کم ہن، اے برے کم چھوڑ ݙے۔ اساں سید خاندان نال تعلق رکھدے ہیں، آل رسول ہیں، ساݙی کتنی عزت ہے، کتنا مرتبہ ہے ساݙا، لوگ کتنی عزت کریندے، تے توں کیڑھے بھیڑے کم کوں پئے ڳئیں؟ توں مہربانی کر کے اس کم کوں چھوڑ ݙے۔ او پیو کوں آہدا ہوندا ہئی کہ جݙݨ میکوں کوئی نپ گھنسی نا، میں اس ݙیہاڑ توبہ تائب تھی ویساں، میں ساریاں چوریاں چھوڑ ݙیساں، سب کجھ چھوڑ ݙیساں۔ اوکوں کوئی نپ نہیں سڳدا۔ تے سکھ ہی ایندے کول تنگ ہن۔ وت ایندی ہک صفت اے ہئی کہ اے چوری کریندا ہئی نا، تے وت ساحل اوں تے منہ نہیں کریندا۔ سکھ بڑے تنگ ہن، سکھاں آکھا بھئی ایندا ہݨ کے طریقہ کروں؟ ایندے پچھوں گھوڑاں تے بھڄدے ہیں تاں تاں اے مل ویندے۔ سپیڈ ایندی اتنی زیادہ ہے، کوئی سمجھ توں ٻاہر ہے۔ وت ایں اپݨا گینگ ہی بݨایا ہویا ہے۔ اے ݙو چار بندے یا پنج ست بندے گینگ ہئی۔ اے وت چوری جیڑھے کریندے ہن، اے وت کے کریندا ہے بھئی ہک پاسے جیڑھا نا سپیڈ مار کے بھڄ پوندا ہے، مخلوق ویندی اوندے پچھوں، ٻئے اپݨے سکون نال لٹ کے تے نکل۔ سکھاں آکھا بھئی کوئی ایسا پلان کروں کہ ایں بندے کول ساݙی جند چھٹ ونڄے۔ انہاں کی کیتا ہے، اپݨے سارے جتنے جوان ہن نا سکھاں دے، سارے انہاں کٹھے کیتے۔ ساراں کوں چیک کیتا نے، انہاں کوں بھڄا کے، دھرکا کے ݙٹھا نے بھئی انہاں دے وچوں کیندی سپیڈ زیادہ ہے۔ ہک جوان دا انہاں انتخاب کیتا بھئی ایں بندے دی سپیڈ زیادہ ہے۔ شہر آلاں آکھا نا سکھاں کہ اساں اس بندے دے اتے محنت کریسوں، ایکوں سارے شہر آلے رل کے ایکوں کھاوݨ پیوݨ سارا ایندا ساݙے ذمے آ ڳیا، تے اساں ایکوں چن شاہ دے مقابلے دے وچ گھن کے آوݨا۔ تاں دوستو، سارے شہر والے رل کے اوکوں خالص ݙودھ، خالص مکھݨ، خالص دیسی گھی، ݙہی، لسی، جیویں دیہات دا ایویں نظام ہوندا ہے، سارا اوکوں جیڑھا ہے نا خوراک اوکوں لائی۔ فروٹ تھی ڳیا، پھل تھی ڳئے، جیڑھی شے ہے اچھی توں اچھی اوکوں لائی۔ وت انہاں کے کیتے، ہک ݙو پہلوان انہاں ایہو کیتن بھئی ایکوں کشتی تے دودے دا ݙا سکھاؤ۔ وت اس کوں سکھ کوں تیار کیتا ڳیا، کشتی دا، دودے دا، بھڄݨ دا، روزانہ اوکوں کتنے کلومیٹر جیڑھا ہے نا بھڄیندے ہن۔ روزانہ وت اوندی سپیڈ چیک تھیندی ہوندی ہئی، اڄ اتنے تک ہے، کل اتنے تک ایکوں آوݨا چاہیدا ہے۔ اتنے ٹائم او فکس ہوندا ہے، اس ٹائم which اڄ اتھاں ہے تے اڄ تیں اتھاں آوݨا ہے۔ بہرحال سال دے وچ او بندہ ٻہوں ٹرینڈ تھی ڳیا، سپیڈ اوندی وی جیڑھا ہے نا اونویں تھی ڳئی۔ وت اوندے پچھوں گھوڑے بھڄیندے ہن، گھوڑاں کوں او بندہ نہیں ملݨ ݙیندا، او سکھ جیڑھا ہے۔ اے انہاں آکھا ہݨ جیڑھا ہے نا ایندے نال مکدے پئے۔ جیڑھے ڈھیریاں دا موسم آندا ہے نا، تقریباً اسے لے آندا ہوندا ہے۔ تاڑ اچ رہ، ہک ݙیہاڑے چن شاہ ہوݨی پہنچ ڳئے اتھاں، پیر صاحب ہوݨی واردات کرݨ۔ سارے شہر والاں انوں انوں اوکوں ولاکا ݙتے چا۔ جیڑھے بھڄݨ لڳے تاں سکھ کوں ݙو قدم نہیں ونڄݨ ݙتے، نپ گھدس۔ سکھ کوں آکھے، ڳالھ سݨ شاہ، توں سید خاندان نال تعلق رکھدا ہیں، عوام آکھا ایکوں ساکوں مارݨ ݙے، اساں مریسوں ایکوں، سارے بڑے نقصان کیتے۔ سکھ آکھا، نہیں، ایکوں مارݨا نہیں یار، سید ہے، سید خاندان نال تعلق رکھدے، مریندے نہیں ایکوں اساں۔ انہاں دوستو وت سکھ جیڑھا ہے نا، اوں آکھیا، ایویں کر شاہ، توں میں نال بھڄ۔ اگر توں میݙے کول جت ڳیوں، میݙے کول نکل ڳیوں اڳاں، پورا شہر تیݙے حوالے ہوسی، پورے شہر کوں تسلی نال لٹیں، اساں سائیڈ تے کھڑے رہسوں۔ اگر نہ لٹ سڳوں، نہ بھڄ سڳوں، میں تیکوں نپ گھدا، وت توں اے کم نہ کریسیں اڳاں تے۔ اوں آکھیا، میکوں تیݙی شرط منظور ہے۔ انہاں ہک ٹارگٹ رکھیا بھئی اتنے تک بھڄݨا ہے۔ جیڑھے او بھڄے تاں ایویں چند قدم ڳئے تے سکھ کوں نپ گھدے۔ سکھ آکھے، کھڑ تھی شاہ، اڳاں نہ ویسیں۔ شاہ بڑا پریشان۔ اوں شاہ کوں آکھیا، وت تسلی کر۔ وت بھڄن، وت اوکوں جیڑھا نا سکھ نپ گھدے۔ شاہ آکھیا بھئی ترے واریاں ہوندین، ہݨ میں تریجھی واری بھڄساں، ہݨ توں میکوں نپیں۔ ٹھیک ہے بھئی، تریجھی واری بھڄے، اوکوں جیڑھا نا وت نپ گھدا۔ اوں آکھیا، ہاں بھئی۔ شاہ آکھیا بھئی میں اتنے بنداں دی موجودگی دے وچ میں توبہ تائب تھینداں، میں اڄ توں بعد اے کم نہ کریساں۔ تے اتنے تئیں کہیں مخبری کر ݙتی پولیس کوں۔ پولیس آ ڳئی، اوکوں نپ کے گھن ڳئی، اوندے ساتھیاں کوں گھن ڳئی۔ پرچہ تھی ڳیا، سزا تھی ڳئی، جیل دے وچ پہنچ ڳئے، جیل دی سزا بھگتیندے رہے۔ سید خاندان نال ہئی تعلق اس دا۔ تے دوستو، ہک ݙیہاڑ جیڑھا سپرنٹنڈنٹ جیل ہئی نا، اوندی بیوی دے سر اچ درد پئی تے ٻہوں شدید درد ہئی۔ اوں گھر والے کوں آکھیا، میں مردی ہاں۔ اوں آکھیا، روز تاں تیݙا میں دوا گھنانداں، روز ڈاکٹر کوں چیک کرینداں، ڈاکٹر آہدے سمجھ نہیں آندی بھئی کیوں درد ہے۔ اس آکھیا، اچھا ایویں ہے، کوئی ٻیا میں ڈاکٹر کوں ݙینداں۔ اوں اپݨے عملے کوں آکھیا، یار کوئی ایہو جیہاں ڈاکٹر ڳولو بھئی میری بیوی دے سر دے درد آرام نہیں پیا ویندا۔ تاں ہک سپاہی آکھیا، یار ایویں ہے، ساݙی جیل دے وچ جیڑھا نا چن شاہ ہک قیدی ہے، اگر او دم چا رکھے نا تاں بالکل بیگم تہاݙی ٹھیک تھی ویسی۔ اوں آکھیا، یار ایویں ڈھکوسلن، او مجرم بندہ ہے، سزا کٹیندا پئے۔ انہاں آکھیا، سر تساں آزماؤ تاں سہی۔ جیل اچ اڳے جے کوئی تکلیف ہووے، چن شاہ کوں سارے قیدی دم رکھیندن تے چن شاہ جیڑھا ہے نا، او ٹھیک ہے۔ وت چن شاہ توبہ تائب ہئی، ݙاڑھی رکھائی ودا ہئی، پنج وقت دا نمازی بݨا ودا ہئی۔ بہرحال، اوکوں کڈھ کے تے ہک کمرے اچ گھنن، اوندی بیوی وی آ ڳئی ہے کمرے اچ۔ اس کوں دم رکھے۔ او ٹھیک تھی ڳئی ہے۔ جیل سپرنٹنڈنٹ ݙٹھے، اوندا طریقہ کار بھئی یار اے پنج وقت دا نمازی ہے، کجھ اوکوں معافیاں وی مل ڳیاں، کوئی سپرنٹنڈنٹ جیل وی اتاں لکھا اپݨے اعلیٰ افسران دا، اور بہرحال اوکوں کجھ مزید معافیاں ݙے کے تے رہا تھی ڳیا۔ جیڑھے رہا تھئے گھر آئے، پیو دے پیراں تے ہتھ رکھس، بھئی میں ہݨ توبہ تائب ہاں، اتنا عرصہ جیل اچ رہیاں، میں تساں پچھوں ملݨ ہی نہیں ویا، کوئی بندہ ہی نہیں آیا۔ اوں آکھیا ٻچڑا ساکوں تاں ملݨ دا چھوڑا ہے۔ اوں آکھیا جی ہݨ تاں میں توبہ تائب ہاں۔ تاں دوستو، او پچھے پنج وقت دا نمازی ہئی، تہجد گزار ہئی، 24 گھنٹے اللہ پاک کول اپݨے گناہاں دی معافی منگدا رہندا ہئی۔ تے دوستو، پچھے او اوندی زبان دے وچ اللہ پاک بڑی تاثیر رکھی ہے۔ جیکوں دم رکھدا ہئی نا، جیڑھی شے تے رکھدا ہئی نا، بندہ ٹھیک تھی ویندا ہئی۔ اللہ پاک کوں اوندی عاجزی بڑی پسند آئی۔ تاں جی دوستو، کہاݨی دا مقصد اے ہے کہ جیڑھلے اللہ پاک کہیں انسان کوں سدھے رستے تے گھن کے آوے تاں اوندے اڳوں دیر نہیں لڳدی۔ تاں دوستو، اے ہئی اڄ دی کہاݨی۔ کل وت دوستاں دی خدمت وچ ہک نویں کہاݨی نال آساں۔ نویں کہاݨی تے میں کم شروع کیتا ہوئے، ساری معلومات میں اس دی گھندا پیاں۔ ساری معلومات آ ونڄے میݙے کول، سرچ کریندا پیاں، انوں انوں دوستاں کول معلومات ہی گھندا پیاں۔ تے جیڑھلے میکوں مکمل معلومات حاصل تھی ڳئی تاں دوستاں نال میں شیئر کریساں۔ کل آلی کہاݨی بڑی زبردست ہوسی۔ تے کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔